الكرة هذه يدي معاه مدرب حراس المرمى صالح عبد النور يدي معاه ربعة، يقعدوا لنا ستة، يقعدوا لنا 25 لاعب، ما نجيوش نجريو احنا بالنا ساعات كل نولي نجريو على البالون باش نزيد نجيبها. ما يكفيش 120 لاعب و25 ما يكفيش، لازم الامور هذه تتحل في اقرب وقت ممكن. اول مرة احنا بدا واحد صالح عبد النور ممكن تتربص ابتداء من ثلاثة تربص هكذا. في احنا عندنا كل الامكانيات اللي نقصت مع اسمها مع الفصل الاسرائيلي، عندنا كل الامكانيات في احنا باش نقوموا كل شيء عندنا. السلام عليكم ليكيب، ان شاء الله تكونوا بخير وعلى خير. جوله جديده في عنابه، احنا هنا بدينا نصوروا مع الهبطه تاع الدار الشرعيه الجديده اللي تاعي كراد. دروك نعديو نورمالمون ميسيون تاعنا الاولى محسوبه نهار تاع ليميسيون. ميسيون الاولى نعديو طاحون تكوك، من بعد نورمالمون عندنا طاش عندنا كدا الحصول اللي عندنا جوله كبيره شويه. فايدة تاع النبا نحكيو على الحمراء. الحمراء النبا عندها مشاكل كبيرة برامج. نستقبل كل جوانب. احنا بدينا فريق من بنسبة كبيرة تغير. الحمد لله. ولكن نشوفوا كل بطولة، بطولة ماشي صعيبة البطولة هذه، نشوف اللاعب اللي في الفريق يلعب معنا. شوفوا شنو طروات راه. J'ai pas compris. C'est horrible. Alors l'Arbi, ça va? Ça va, bonjour. Et Del Arbi, comment ça va? Ça va très bien. Vous allez bien? Je suis ravi, il n'est pas interdit de rêver. Ah ben oui, hein, je suis d'accord. Il n'est pas interdit de rêver. Puis il attend, Mazadez, rêve, il est encore jeune, Aziz. Bien sûr, à tous les équipes, bonjour à tous. Merci beaucoup, l'Arbi. Et vous, ça va? Ça se passe bien de votre côté? Ça va très bien. Oui, dans quel wilayam se trouvent les vestiges de Rukiana, où on compte plus de 3000 dolmens? Dans quel wilayam se trouvent les vestiges de Rukiana, où on compte plus de 3000 dolmens? D'accord? C'est un site préhistorique, hein? Magnifique. C'est en l'une des wilayas du Nord. Oui. C'est dans l'une des wilayas du Nord. Dans quel site se trouvent les vestiges de Rukiana? Rukniya, je dis Rukiana, c'est Rukniya, pardon, excusez-moi. Rukniya et pas Rukiana, Rukniya, comme le corner. Et wilaya de... Du Nord, du pays. C'est une wilaya qui est connue pour ses dolmens, hein. C'est des mégalithes, c'est des grosses pierres qui sont qui datent de 6000 ans avant Jésus-Christ pour la plupart. Rukniya, dans quelle wilaya se trouvent les vestiges de Rukniya? Rukniya, c'est une commune d'ailleurs. C'est une commune de cette wilaya. Elle est très très connue pour ses vestiges. C'est un très bel endroit touristique. Hein. C'est pas la wilaya de Tipaza par hasard. Attendez, je lui donne une autre chance. Il a dit Tipaza. Pensez à autre chose. Parce que je pense que tout le monde aurait pensé à Tipaza, mais c'est pas la bonne réponse. Blida. Mais j'ai pas dit le centre, hein. J'ai dit le nord. Le nord, c'est de l'ouest, de l'extrême ouest à l'extrême est d'Al Arbi. Non, c'est pas Tipaza et c'est pas Blida, d'accord? À très bien sûr, à très très bientôt, l'Arbi. Au revoir. Bonne journée, merci beaucoup, l'Arbi. Au revoir. Plus de 3000 dolmens. Dans certains pays européens, c'est là où il y a le plus grand nombre de dolmens. En France, par exemple, il n'y a que 4500 sur tout le territoire français. Là, à Rukniya, juste à Rukniya, il y a 3000 dolmens qui ont été donc expliqués. Parce que
الجانب الفني نشوف فيها هنا قادرين، ولكن قادرين لازم الامكانيات. الامكانيات نقولوها هنا الامكانيات هذه الان ان شاء الله ان شاء الله ان شاء الله ما ندخلوش في نفق اللي كنا فيه في بدايه الموسم في المرحله الاولى، باسكو الا كان عقبوا كما عقبنا الاولى نظن باللي ما تبشرت بالخير ان شاء الله. ونشكر اللي تعالوا معنا اللحظه محمد علي فوزي بوضيف ايمن هنا نقرا عبد القادر وهاب اسراء وسامي سامي وزيزو عنبا ويمين الشتي بهذا من تعالوا معنا. اذا سي ياسين وقفت على مقاييس مرحله الذهاب بالنسبه للاعبين، تقييمك للاعبين كمدرب مو تقييم كمدرب ولاعبين من الحارس الى كاين الانس اللي اداو اللي نشوفهم هنا اللي برزوا في مرحله الذهاب هو كامل لاعب وسط ميدان في الاسترجاع، هو ادى مرحله في القمه بصراحه. اللي كانوا في البدايه كانوا ينتقدوه هذا اللاعب، وواحد ما كان يعرفه وانتقدوه انتقاد شديد. شكون هو؟ لاعب كامل رقم 26 هذاك. كاين كوسيلا من الرابير ويلعب مع الاكابر، هو مازال السنترال ما يلعب عند ليسونس اسبوار ويلعب مع السنيور، وراه من اللاعبين يلعبوا في نقولوا احنا ديتيلار، وراه قدم كل ما عليه ولاعب موهوب بكل صراحه. كاين لاعبين ثاني اللي برزوا في المرحله الثانيه في تاع الذهاب كيما منيب تعلم بشكل جيد ولا صنع العاب وسجل اهداف، ونتمناو احنا في مرحله الاياب كل واحد منا يكون واعي. حتى احمد بن يحيى مليح بكل صراحه. احمد بن يحيى مليح، لا شوف هذو اللاعبين جو واحد ما يعرف واحد وقدروا يتاقلموا في وقت قلت لك وجيز ويمشيوا مع الفلسفه اللي حطيناها لهم هنا ومشكورين. لازم في المرحله هذه اللي جايه، انا حابب نقول مرحله صعيبه مرحله حساسه بكل صراحه، فامور اللي مش نحب نطرق عليها. نعم باسكو على بالكم في الكره الجزائريه الامور كاين في بعض الاحيان كيفاش تجري، كاين كواليس كبيره باش ما ندخلش في الكواليس عندنا ونهضر على عمل. دونك علاش قاعد نقول للاعبين لازم يكون فاطم يكون واعي، ما نخليش انا حتى ندي السبعه باش نحكي بيا نهز لاكارد نمبر، باسكو المرحله صعيبه. ولي معناها في ما قلت لك في الاخير انا قلت لك بتضافر الجهود تاع الناس الكل، يحب فريق اتحاد مدينه عنابه يحب فريق اتحاد مدينه عنابه لازم يعاون، ما يحبش الاشخاص يحب الفريق الاشخاص يجي يعاون الفريق. اي واحد يروح شكون ما يجوش الفريق يروح، ماذا بينا نرجعوا للمكانه تاعو، بس صح بتضافر الجهود والامكانيات نعم. ومنها الاولى هي المادة لازم تخلص اللاعبين. نعم كون ما يكونش خالص اللاعبين والطاقم الفني اي ما تمشيش، كون جا طاقم واحد اخر او يروح ما تقوليش تروح للسياره ولا ما تروح للسياره. انا ماذا بينا انا نخدم ونخلص، مش نخلص ونخدم. واللاعبين عندهم عائلات عندهم عائلات كبيره عندها ما يسال، هو قاعد يقوم بعمل مادام راه يقوم عمل والعمل راهو باين ورانا في مرتبه مريحه وقادرين يقدم باش نحفزه. نعم لازم يكون تحفيز بكل شيء. نعم سي نستطيع فقط ربما ما اعتبرش مشكل، ولكن الكثير تحدثوا عليه ان عندما نكون في سن بهدف دون رد الفريق الخصم يخلق لنا صعوبات ويعدل النتيجه كما حدث لنا في المارك. بكل صراحه كانوا عندنا غيابات كانوا عندنا اصابات، علاش قاعد نقول لكم الوعي تاع اللاعب اللاعبين كانوا عندنا زوج لاعبين كانوا بكوفيد وربع لاعبين مصابين بالعقريب، باسكو عقلت يسكنوا في جيت لاكارو بالحال بارد، وانا نشوف بعض اللاعبين يخرجوا كما نقولوا هنا بليغه بكلاكات تاع فيان في بلاصه بارده و تونس بارد يخرج تخرج كشغل راهو في الصيف وتقاسوا كانوا قريبين سميناهم حتى اخر لحظه ما قدروش، قلت احنا لاعبين ما قدروش نلعبوا مده 90 دقيقه ما نجموش، لهذا تصادفنا ولينا درنا تغيير ودخلنا لاعبين اللي ما كانوش عندهم لي ريتم، باسكو مش بالسهل انت تدخل لاعب اللي ما عندوش لي ريتم تلعبوا في ملعب 19 ماي، على 19 ماي لازم تكون جانب بدني جانب قادر على كل شيء. ان شاء الله نتمناو في مرحله الاياب هذيك قاعد نقول على الوعي انا. بكل صراحة أنا لازم كل لاعب يكون واعي، كل ما تكونش واعي ما تكونش عارف التاريخ اللي راح تروح له. نظن باللي الوعي هو يقدر يجيب لنا النتيجة بالإمكانيات إن شاء الله. نعم. نتمناو من الإدارة توفر لنا كل الإمكانيات وتوفر لنا الإمكانيات اللي رانا نقولوا عليها باش نقدروا نبداو مرحلة مليحة ونقدروا ندخلوا في تربص مغلق
باش نعاودوا كيما نقولوا ريشارجيو دي باتري ونبداو بدايه حسنه. باسكو البدايه حنا دوكا راح نقسموا مرحله العوده لثلاث اقسام، سواء حنا خمس مقابلات الاولى وخمس مقابلات الثانيه وخمس مقابلات الاخيره. الفوز تاعنا راح ينقسم لثلاث افواج، الفوز اللي راح يلعب المراتب الاولى، والفوز اللي راح يلعب على البقاء، والفوز اللي ما يلعب على والو. هذاك الفوز اللي نصيب اربع فرق راح تسقط، راح اربع فرق راح تسقط، راح يكون مهمه صعبه وراح تلعب خارج الديار، ما تلقاش مأمورية سهله، تلقى امور اخرى اللي قلت قررنا عليه راح تلقى كواليس اخرى. سي بور سا اننا ماشي ونتكلم ونقول لازم تكون واعي، باسكو تكون واعي على لكم راك راعي، راك تحضر روحك نفسك لكل الامور هذه. في التاريخ ان شاء الله. وحنا بال وين دايره المجلس على يقدم كل ما عليه، ما يخليش انا جانب تقني انا نجي نحوس على باريزومبل على كوره ولا نحوس على طبيب ولا نلقى ما كاش انه عنده مشكل اداري. انا هضرت مع الاداره قلت يخدموا مع الفريق الاكابر، سوي لهم كل وضعيه اداريه الكل باش واحد ما يعطلني. نعم، لان دوك غمض عينك اليوم رانا واش نبداو 4 فبراير، يا ربي تلقى روحك في مارس تلقى روحك في وضعيه اللي نقدروا ان احنا ما نهدموش عليها. لازم تهدف الجهود من درك ونديروا برنامج اللي خلينا في النهايه ان شاء الله نفرحوا به ان شاء الله. بصح لازم الكل تمشي كيما تحبوا، ما واحد ما يعطل واحد. ان شاء الله ان شاء الله. بالمناسبه نحييو محمد طرشي وعبد النور صالح وكذلك سليماني وعبد الله منصوري الطاقم الفني سعيد البير وقايم بدوره. اذا في ظل هذه المرحله تاع الكورونا هذه اوميكرون، يعني كاين برنامج خاص باللاعبين؟ لا، كان برنامج وقلنا على الوعي، باسكو في مرحله ما لقينا رواحنا كوفيد كوفيد كوفيد، الاختلاط، اللاعبين ما يديروش بابات، ما يديروش، ما يحترموش مسافه الامان. احنا وكي تركب في البيس او في البيس نركبوا نسمي لاعبين المغرب 40 في البيس ولا كل واحد فينا يكون مريض، يكون مريض راهو يقدر يهلك جل اللاعبين. نعم، مام في الخلطه تاعهم برا خارج الملعب. نعم، لازم كل واحد يكون واعي فينا. نعم سي ياسين، هل تروح تتابع فريق الرديف؟ لان فريق الرديف يوجد في وضعيه صعبه. ونتابع، ما نقدرش نتابع فريق الرديف هو يلعب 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 هو على الاحداث، وحنا نكونوا نديروا رينيو قبل الاحداث، على بالنا نفطروا ونروحوا ل 16، ما كانش الوقت هذاك كون جايين على 9 ولا نجي نبالك تلتحق وتشوف المدرسة. بس عندي فريق السيستون تاعك تشوفوا في فريق الرديف. في البداية احنا بدينا المقابلة الأولى والثانية لعبناهم بالرديف، أنا ما كنتش نعرفهم في البداية، ودربوا معنا قلت نقول ممكن واحد 20 يوم كنت ندرب فريق الأكابر وفريق الرديف. عندنا لاعبين لاباس بهم. احنا حاولنا ما قدرناش باسكو في التعداد اللي عندي حاليا عندي 28 لاعب، كنت نطلع 6 لاعبين من فريق الرديف راهي تولي أحسن، تولي 34 لاعب. بلس هنا طاقم فني طاقم في الملعب هذيك، هنا ما قدرناش نطلعوا. مي عندنا لاعبين لاباس بهم، يمكن امكانيات ولعبوا، شفنا كيما على مثال بوخشابيه لعب مع ضباتنا وسجل اهداف ولعب لاباس به في وسط الميدان. ما قدرناش نطلعوا لان الاتضاد في 22 لاعب عندك، يعني كل واحد وعنده العقليه تاعو ايجابياته وسلبياته. دوك يجيو 22 لاعب وانت مدرب وتاخذ كل واحد مشاكله، واش دير لهم؟ 22 لاعب كل واحد يحب يفرض عقليه تاعو، ما تقدرش، لازم تكون عادي. كان احنا نقولوا الصرامه والوعي. الصرامه والوعي، باش انا واحد تقني ولا مع الزملاء لازم الناس الكل تمشي معنا، اداره تمشي معنا، ما نقدروش باسكو نحكي لك حكايه. في المقابله تخنش راس راه مشكل انه كانوا لاعبين حبوا يدخلوا مدينه عنابه كما يقولوا في بالعاميه، انا اللي نهضرها في الفرودان في كلونديسنا. دوك انا سمعت الحكايه، نروح للاعبين قلت لهم انتم راكم في فريق مدينه عنابه، مش في مدينه، في فريق تاع حومه، لازم احنا رانا مصيرين في الجيش. قلت لهم انا المدرب، انا نقول ما نقدرش نروح وحدي، لازم نرجع في الجيش ونروح مع الفريق. انتم راكم تنتميوا لفريق كبير، لكم قدر الله صارت حاجه خارج البيس مسؤولين. قال لي انا لاعب، الاخرين زوج كان قائد الفريق وكان لاعب لعب في فريق في جزيره العاصمه. قلت له هل انت كنت في فريق هذا جزيره العاصمه؟
كنت تلعب تروح مع الفريق تروح وحده واحد ما هذا زيد انا بعد الرابور تاعي قلت الاداره بلي هاو الصرا اداره اداريا ما خداتش القرار تاعها انا خديته فنيا دونك انا عقدت لاعبين فنيا معكم ضد سكينه ودو فريق تاع مدينه عنابه ومش مشنا فريق تاع كارتي مشنا فريق لهنا تاع رمضان وفريق كبير انا نحاول نحافظ على امور هذه بس لازم الاداره تمشي معايا هذا مشكل كبير بس كنا بكل صراحه بالرغم انه الارضيه ميدان فريق 19 ماي ماشي مليحه وكلش وحنا تسمى لقينا معالم تاعنا شوي في الارضيه هذيك نظن باللي الملعب تاع 19 ما يساعدش فريق بحجم مدينه عنابه نطلب من الاداره ولا ناخذوا نروحوا نشوفوا ملعب الحجار لكن يتقلق ملعب شابو يزيد يتقلق ملعب شابو معاه من ضمن الخيار راح يكون في ملعب الحجار بالنسبه لي 13 ما يساعدش فريق مدينه الاتحاد عنابه اللي يلعب على الادوار الاولى حاليا. اذا ميساج من ياسين يقول ربي يوفقك. ربي يوفق الناس كل احنا نعملوا وحنا انا ان شاء الله نكونوا في الخير لهذا الفريق اول موسم ليا نكون على العارضه الفنيه لفريق اتحاد انديه عنابه وفي القسم الثاني هذا انا كنت قبل كنت نخدم في المصروف الرواح خدمت في الورق الاخضر خدمت في الكور خدمت في الفجور خدمت في المسباس كنت في فرق يلعبوا في ليبالي انفيريور دوكا رانا في بالي لاباس به الحمد لله اول تجربه هي نقول لاباس بها ولكن ان شاء الله نقول على نجاح في اخر موسم نكون فرحان ان شاء الله يعني متفائل يعني انا متفائل احنا قاعدين نقولوا بالامكانيات بالاضافه للجهود ماشي سهل شون مارس احنا ناويين ستاسيون تاع لي بيس كوش نوردين مشكلة كبيرة على الطريق هذه بس احنا وصلنا ان شاء الله حافز ليه اي واحد يتمنى يكون في الفريق هذا دونك علاش انا قلت لك الواعي ولا باش واحد يكون واعي ما تخافش منه الواحد يكون واعي مش واعي هذا كون تخاف منه باسكو الحاجه اللي الريح وين يزيد دير وانت عندك خدمه كثير خاصه الخدمه تاعك النفسيه اللاعبين يعني اللاعبين شبان وصغار يتاثروا باي حركه بكل صراحه يتاثروا باي حركه يتاثروا باي حركه نحاولوا نوعي ونحاولوا نتكلموا معاهم نحاولوا نجنب العامل باسكو امام العامل بذاته ولا الكره بذاتها كل ما تكونش ذهنيه مليح ما تقدرش تطبق الكره هذه ومش غير تقول كونترول باس ما في الكونترول وفي الباس كون تكون ذهنيا باسكو اللعبه اللي يجيك من يجيك يجيك من المخ كل ما تكونش متجنب الذهن مركز ومحضر ما تقدرش دير موفي كونترول دير موفي سباس باسكو ماكش مهيئ ماكش مهيئ سي بوسان نقول الوعي تعود واحد الوعي ما تخافش منه والله الكلمة الأخيرة نطلب من الجميع ولا المحيطين ولا العاملين في هذا النادي ولا من كما يقولوا من أول مسؤول على هذه الولاية سيد الوالي كل ولا رئيس البلدية كل نضافروا الجهود
باش ان شاء الله ولا ما لا يكون عام هذا عام ان شاء الله ونحاول نحققوا حاجه مليحه وفي الاخير نفرحوا ان شاء الله. رونا ليكيب وصلنا للميسيون الاولى. مختلف البطولات الجهوية. إذن تحدثت إلى مستوى أعلى من الإصابات وما تنصل إلى مرحلة الثروة وما هو تعليقكم على هذه الأرقام؟ شكرا. عندما وصلنا هذه كيب بركة كملنا القضية الأولى هنا دركا نورمالمون جهة فكرت سي بون دركا نروحو جهة تحية غير ما هم يحكيو على الكوفيد قالك فرامون الدنيا راهي هاجة ربي يقدر الخير 13 واحد مات ربي يرحمه ان شاء الله ثم قال لك عباره مور وكور هذا جات يعني من 4 ايام في النهار بريز ثم حكايه كبيره من 4 ايام من جات المده يعني تاع 4 ايام بعد تاع 200 وبعد تاع 100 100 100 400 500 600 بتصير بالاكسبونسيال بتصير التصاعد والحنان التصاعدي المتسارع والمده بين هذا هو اللي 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 احتمال هذا التاريخ هذا
الوصول الى تحصلتوا على العينات او المعطيات من قبل وزاره الصحه؟ نعم قريب ان شاء الله. ان شاء الله رغم ان الوضعيه ربما تحتاج الى السرعه. هي بوجودها على كل حال لازم تكون معطيات حاليا سينو سي با لا بان اذا كان نقولها من بعد هذا الازمه. نعم الان ما هي اسباب هذه الحالات ارتفاع بروفيسور؟ هو سرعة نفوذه وإذا عقد الأمور ودار التباسات دي كونفيزيون هي في الحقيقة حاليا ولو أوميكرون ينتشر بكثرة قلناها من الأول لأنه يأتي بقوة ولكن الأعراض يعني تقريبا مفقودة فيما يخص لا جرافيتي يعني الخطورة والوفيات هذا هو المهم. وفي نفس الوقت متواجد الدلتا هو المسيطر حاليا وهو اللي يعطي التعقيدات المهمة خاصة الخطورة كما شفنا في الصيف اللي فات فيما يخص الأكسجين والأدوية وإلى آخره. هذا هو يعني هي باش نشرح كيف وصلنا هذا الوضعية. هو أولا بصفة خاصة بهذا الفيروس أوميكرون متسارع وحتى الدلتا متسارع هو وثانيا هو التلاشي فيما يخص ليزيو هادو الإجراءات الاحترازية والوقاية وإلى آخره وهذا مهم جدا. إذا هادو هما لي دو دوني إيسونسيال مع الأسف اللي كونتريبي باش تكون ادوا الى هذه الوضعيه وخاصه وبيشير يعني السبب انخفاض يعني لا كوز لا بلوز امبورطون هي هو لو كان قطعنا الطريق في فيما يخص انتشار دلتا بالتوفيق هذا هو لو كان يعني الأمثل هو التلقيح وتلقيح بصفة معتبرة لكي ما تكونش عندنا مفاجأة أي سيربريز باش هذا الدلتا خاصة الدلتا يقدر يعطينا المتحور ربما يكون أخطر من الدلتا. سنتحدث عن التلقيح بروفيسور. الآن الأعراض تتقاطع كثيرا مع أعراض الأنفلونزا أعراض أوميكرون تحديدا، هل يمكن اعتبار أن كل من لديه أعراض أنفلونزا هو مصاب بأوميكرون الآن؟ هو مبدئيا لا ما نقدرش يعني علميا نقول بأن لأن الحق ولو ماشي غير أنفلونزا وكاين الأمراض الأخرى نهضر عامة كاين عدة من الأمراض عندها متقاطعة عندها تقاطع فيما يخص الأعراض متشابهة يقول لك عندي تال شوز ولا تال شوز وهي حاجة أخرى. إذا احنا في نفس الوضعية هو كي يكون واحد عنده أعراض تاع لا غريب الإنفلونزا وربما من الأحسن باش يعمل كشف أنوتو تيست باش يعمل كوفيد هذا من يعني من الأحسن هو الحل الوحيد هو يعني هو التيست. وكاين يعني في الأعراض كاين بعض الخاصيات بار اكزومبل لا غورج الحلق نعم الحلق يحرق أكثر وال الانسفال يعني أوجاع الرأس الرأس نعم. تكون عندها تكون أكثر من الأنفلونزا ولكن ربما يعني نقدروا نغلطوا ولهذا يبقى التشخيص هو الحل وخاصة حاليا سيدتي لازم واحد يمشي للتشخيص باسكو حاليا الأنفلونزا ناقص لأن الناس تعمل الكمامات إذا نقص هي موان دو شونس باش تكون أنفلونزا من أكثر
من المحتضر الاكثر هو كوفيد. هل الان مستوى التشخيص اليومي بالاصابات كافي من اجل استنتاج عدد الحالات اليوميه، خاصه وان الكثير من المصابون يعزفون عن اجراء التحاليل وهو ما يعقد الوضعيه اكثر بالنسبه للتكفل على مستوى المستشفيات؟ هنا نشير انه رئيس الجمهوريه السيد عبد المجيد تبون في اجتماع مجلس الوزراء الاستثنائي الخاص بالوضعيه الوبائيه امر بضروره تكثيف وسائل الكشف عبر الولايات. هي اكيد وكيل وسائل الكشف يعني ولا نقصنا درك حي الريم. شوفوا القضيه تاع حي الريم وسي واش كاين خاصة كما قلت سيدي تقدر في الريم دركا ديريكسيون الطاش. توفير الأسرة وإلى آخره. إذا كان هو المتحور دلتا سوف نقع في نفس يعني المشكلة ولكن إذا كان حاليا متواجد الأكسجين والأمونيا متواجدة هذا راح يكون يعني يؤخذ بالاعتبار. تشينا زاد بحر 10,000 خير كبير عام داخل هو المسيطر الاستشفاء ربما يكون اكثر لان الناس يتقلقوا فيما يخص الاعراض والى اخره ولكن بدون خطوره
ولكن الانعاش يكون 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 اقل اذا كان اوميكرون. اذا التلقيح هو الحل باش ربما غير الاستشفاء بارابور اوميكرون وما نمشيش لا ريانيماسيون اذا كان دلتا. شكرا جزيلا لك بروفيسور كماس الناجي رئيس الوكاله الوطنيه للامن الصحي على كل هذه الاجراءات القيمه. شكرا بروفيسور. شكرا جزيلا.
مجلة الجيش تؤكد أن الجزائر التي دخلت عهدا جديدا والقوية بجيشها وشعبها عازمة اليوم أكثر من أي وقت مضى على الحفاظ على سيادتها ووحدتها وقرارها السيد. وزير الخارجية والاتحاد الأوروبي والتعاون الإسباني يشدد على الحاجة الملحة لإيجاد حل سياسي من حق تحرير المصير في الصحراء الغربية، ويؤكد أن تسوية النزاع باتت ضرورة أخلاقية. وفي الرياضة أدينا على رونبوان تاع الحفر ودرك حنا في فورماسكوب، لا ديريكسيون طوش كالعادة، ما بدلناش لا ديريكسيون.
السلام عليكم ورحمة الله. بداية بالملف الصحي، حيث طرقت اليوم الحملة الوطنية الرابعة لتنقيح مستخدم قطاع التربية الوطنية بإشراف وزير التربية الوطنية عبد الحكيم العابد ووزير الصحة عبد الرحمن بن بوزيدة. الوزير بالعابد يقول شدد على ضرورة إعلام الجميع على حملة التلقيح، لأن أكثر من 90% من المصابين بالوباء خلال الموجة الرابعة لم يكونوا من المنقحين. المتابعة لإحلام بوزيدة. إطلاق الحملة الرابعة للتلقيح لصالح مستخدمي قطاع التربية ودعوة للإقبال على التلقيح كحل لتأمين الأسرة التربوية من خطر كورونا ومتحوراتها. عبد الحكيم بالعابد وزير التربية الوطنية. الحديث مع مديرية التربية ومديرية الصحة عبر المحاضرة المرئية لإعطاء توجيهة لازمة أن يشهروا ابتداء اليوم في حملة التلقيح الرابعة، رافقونا حتى التنقل إلى مؤسسات التعليمية لتأمين اللقاح الناشد والنادي، وأتوجه إلى كل جماعة التربوية بكل مكوناتها أن يتوجهوا إلى مؤسستهم لأخذ اللقاح، لأنه هو الخلاص الوحيد من هذا الوباء. تنسيق بين قطاعي التربية والصحة لتلقيح أكبر عدد ممكن من عمال قطاع التربية، خاصة مع انتشار الوباء وسط التلاميذ والأساتذة، وأمال في نجاح هذه الحملة لتفادي تحول المدارس إلى بؤر لتصدير الفيروس. عبد الرحمن بن بوزيد وزير الصحة. أدعو كل عمال قطاع التربية للتوجه او لاستعدادهم لاستقبال الطب الطبي. احنا لما نشوف الاولاد عدد كبير مصابين، احنا مسؤولين، احنا الاولاد غير منهم، احنا نحميهم، احنا مسؤولين عليهم. لازم حتى النسبه نتاع الملقحين في قطاع التربيه او في قطاع الصحه قليل، ان شاء الله ننجحوا في هذا الحمل التلقيح. حمله تعقيم عبر الوطن ستمس مؤسسات التربويه بعد تعليق الدراسه لمده 10 شهور. تسعى نقابة القطاع إلى إنجاح العملية وحث الأسرة التربوية على تلقي اللقاح. فرحات شغف الأمين العام للاتحادية الوطنية لعمال التربية. كاتحادية وطنية لعمال التربية للاتحاد أمة الجزائر، أرسلنا تعليمات إلى ممثلين على مستوى 58 ولاية لحث عمال قطاع التربية، كذلك حتى إلى أولياء التلاميذ للذهاب إلى مراكز تلقيح والتلقيح، لأن التلقيح هو حفاظ أولا على صحتهم. من جانبه دعا رئيس الاتحاد الوطني لعمال التربية والتكوين صادق تزيري دعا الأساتذة وعمال القطاع وأولياء التلاميذ لتلقي التلقيح وتحقيق المناعة الجماعية وتفادي شبح السنة البيضاء. ليس أمامنا خيار إلا أن نشجع وندعو الأسرة التربوية أساتذة وعمال للذهاب أفرادا وجماعات لأخذ اللقاح ولإنجاح هذه الحملة الرابعة حتى لا نعيش سنة دراسية بيضاء. وكانت وزارة التربية الوطنية قد أكدت على الطابع الضروري والملح للتلقيح، داعية مستخدمي القطاع إلى أخذ اللقاح ضمانا لسلامتهم وسلامة التلاميذ. وكشف وزير الصحة عبد الرحمن بن بوزيد عن انطلاق حملة وطنية للتلقيح ضد كوفيد-19 في المناطق الجبلية والبعيدة. وأكد الوزير بن بوزيد أن هناك فرقا طبية أخرى ستتنقل إلى المحلات والفضاءات التجارية مثل ما يقول أحلام بوزير. عندنا لقاء مع مدراء الصحة غدوة إن شاء الله باش يزيد ننطلق غدوة إن شاء الله في حملة تلقيح أخرى كما الحملة اللي قبلها في الماضي في الأماكن البعيدة في الأماكن الجبلية، حتى ونطلب من الأطقم الطبية الصحية يتنقلوا يمشوا يروحوا الدكاترة يروحوا المراكز التجارية تحسيس أكثر. لازم نحصل بأن الشيء اللي مقبول ومؤكد علميا مؤكد عبر كل علم أن اللقاح حاليا هو الحل الوحيد. أكد رئيس الوكالة الوطنية للأمن الصحي كمال صنهاجي خلال برنامج ضيف الصباح مع سمية منصوري أن الوكالة تعكف على جلب المعطيات من وزارة الصحة بخصوص المتحورات الجديدة للفيروس لإعطاء الاحتمال العلمي المفسر للمنحة التصاعدي المسجل في الفترة الأخيرة. صنهاجي قال إن كل المعطيات تشير إلى أن الوضعية الحالية استعجالية. لازم نفتش على المدة اللي تضاءل فيها العدد، حسبنا كان 25 يوم وبعد 2424 يوم ومن بعد حقنا البارحنا 2200 ورانا في التصاعد المتسارع هو الأخطر. هذه المعطيات تقول بأنه رانا في حالة استعجالية، وحنا على مستوى الوكالة الوطنية للأمن الصحي طالبين صحة بالمعطيات وخاصة فيما يخص المتحورين باش نعمل تنبؤ إحصائي وعلمي باش نقدر نعطي احتمال علمي وعنده مصداقية. هذا توقع المختصون في علم الفيروسات والمناعة بتسجيل ارتفاع كبير في عدد الإصابات بفيروس كورونا نهاية هذا الشهر، وذلك مقارنة بتطورات
تدهورات نسب الإصابة في دول أخرى ما يستلزم التلقيح كحل يضع حد لهذا المنح التصاعدي. تقرير ياسمين بن حمادي. بعد تسجيل ارتفاع تصاعدي في منح الإصابة بفيروس كورونا، يتوقع المختصون في الشأن الصحي أنه مع نهاية هذا الشهر ستعرف الإصابة بالفيروس ارتفاعا محسوسا. توقعات الخبراء في علم الفيروسات والمناعة جاءت بالاعتماد على معطيات وتطورات الفيروس بعدة دول في العالم. سفيان علي حلاسة رئيس مصلحة الأمراض الصدرية بمستشفى بيدا. اصدارنا شهدور الميدان راح يرتفع لحالة العدوى في الأيام القليلة القادمة، لكن لما ننظر في هذا التطور تاع هذه الموجة لازم نشوفوا التطور تاعها في بلدان أخرى. راح يرتفع بشدة بالك حتى نهاية شهر جونفي، والتجربة اللي تخلصوها من دول هذه اللي فات عليها هذه الموجة في نهاية مواتيد الميدان راح تكون الموجة عداد وكل عدد الحالات راح يتناقص. ويأتي هذا الارتفاع المسجل في الآونة الأخيرة بعد ظهور متغيرات جديدة للفيروس كمتحور أوميكرون الذي يبقى التعامل معه بحذر بالرغم من قلة خطورته مقارنة بمتغير دلتا. محمد منهاج باحث في علم الفيروسات وبيولوجي سابق في مخابر التحاليل الطبية. الوعية الوبائية تعتبر مقلقة كانت متوقعة، ولكن إذا كان استمرينا على نفس المسير التراخي راحين نشهدوا موجة عدد إلى الموجة الثالثة تدعوه التلقيح. وبالإضافة إلى التلقيح يبقى من الضروري الأخذ بتدابير الوقائية للخفض من معدلات الإصابة. ووسط ارتفاع الطلب على والله ليكيب وصلنا لطوش وكملت القضية هذه ما تبانش باش اني كملت القضية دخلت لي ليه فرزنا الامور كلش وهنا نكملوا الجولة تاعنا. ان شاء الله تكون عجبتكم ليكيب، خليكم على خير ونتلاقاو غدوة ان شاء الله. السلام عليكم.